ایویں کک نہ کر، تیکوں سدھ کائنی، جیکوں یار سݙیندے یار ہوندے۔ کائنات دے جھیڑے سر تے چا، جیندے نال کھڑیندے یار ہوندے۔ اور جیرھا لاڑا لڳدے یار ہوندے، جیندا ہتھ پکڑیندے یار ہوندے۔ لاوارثا تھی کے صابر سئیں، جیرھا آس تے جیوے یار ہوندے۔ نسے کہیں دی دل تے ڳالھ رکھی، تیݙے پیار دے وچ جئیں جئیں جھڑکائے۔ توݨے جھڑکے شہر دے شہر ساکوں، بھانویں رل وستیں ہمسائیں جھڑکائے۔ ساکوں عصمت ہیݨا ڄاݨ کرئیں، وس فرضیں تئیں ہر کہیں جھڑکائے۔ وے جڳ جھڑکے ہا تاں کوئی ݙر نئیں، ارمان لڳے جݙاں تئیں جھڑکائے۔ وݙا ماݨ ہے یارا یاریں تے، کوئی یاریں دا کردار ݙکھا۔ کوئی ݙیکھ ہاں کتنا مل پیندے، سر کہیں دی ویل اچ وار ݙکھا۔ ہنج ایویں جیکر ڈھاندی ہے، ہنج ہنج دے نال قطار ݙکھا۔ جیرھا مضطر وقت اچ آ پکڑی، کوئی ہک تاں مخلص یار ݙکھا۔ تیݙے نال پیار دا سلسلہ ہے، خط ڈاک اچ عام نہ بھیڄے کر۔ واہ واہ۔ میݙے شہر اچ ڈھیر رقیب نی، ہتھ ہر پیغام نہ بھیڄے کر۔ اوئے۔ دل مونجھ تیݙی نئیں سہہ سڳدا، اینجھے سخت کلام نہ بھیڄے کر۔ جݙاں یاد آویں تاں مل ڳیا کر، سرعام سلام نہ بھیڄے کر۔ توں نہ رس، تیݙے روسے دا کائنات نی مل، توں کیوں رسدئیں؟ جݙاں ڄاݨدا ہئیں تیݙی مسک بنا نئیں کھلدے پھل، توں کیوں رسدئیں؟ وݙی آتی۔ رل ویسی تن دے صحرا وچ میݙی روح بلبل، توں کیوں رسدئیں؟ اونویں آکھ چا شاکر رل ونڄ توں، میں وینداں رل، توں کیوں رسدئیں؟